تشجرون وشتها تمفتحون وشتها مكففال حيلتات صدتا إيداتاونت دقاوي حيلتات مفراس محدرة أبي تقرأي أنصل اليوم كابزلو حدقاتات يتقسون زي تراجع عجزياوي من محدر تقرأي بخلت أجرو رجيسو نتاكل كم حدر يكعلن بحوحتن بفيرال منجستن توتيرو شولا لا يبلزلو منجست تعدس ورده حدقا مفراس كيقات موسقات بزحت كوين اللوم درجة فريسو يبعلوز والسن من محدر يكونني لوم زامنون اللوم بمنجست فيدرالن حوحتن ز تفرمه وعلي بريتوريا زفترو جزياوي من محدر تقرأي كلاي معرف حيزوز اللو كوينو باتو كيتاچو ردان خلت عمتات تمريحو ابزوان بمريحنات ليتنال جنرال تادس ورده قصيلو يركب كوين ግን ነቲ ቀንዲ ዕማሙ ዝኾነ ተግባራዊ ዕሊ ፕሪቶሪያ ሓዊሱ በሰንኪ እቲ ኩናት ኣብ ትግራይ ዝሰዓበ ዙርያ መለሽ ጸገም ክቀርፍ ዘይከኣል ምምሕዳር ኮይኑ ቀጽሉሎ سلام تقتاتلتي أثر ميديا ببزلخمو سسنايونا تمننا نزعلت استلالو زينا كنقرب لكم سبسكرايب بمقبار سدرا ميديا ناختكونو دما بخبر نعدم تمزابلتي معراب تقراي زي مملاسهم زي تخفله وزف مهيا سرحتنيات منغستي زي مخفالو اسقاي كونتات صطتا كبيد حدغا خوينو مقصالو كابتو مغزياوي ممحدر تقراي اي سرحو من تبايلهم زتقسوانينا تيركبوهم بفلاي اب كبيد صقم زركبو تمزابلتي حوحتن غزياوي ممحدرن كما متحزي تقملو ملو زبل بحد وغن منغست فيدرال سلازي فقده مملاسي تخالن زبل بخالي وغن حسابات كوراورو يسمع منغست فيدرال تتعتق حيل تقراي عدقو يفتح انتبل حوحت بغديا غزياوي حدن تقراي ناب نبوري ملس زبل كتع هموغت قصيلوم اللوم امونغو اتي تمزابال حزبي صقم هاب لعل صقم يدراربولوم امونغو بوليتيكاوي مريحنت حوحتن حيلታት سراويتن استفطره مدممع كالي اب تقراي زلو صقم كاب زنبرو زغادد كونتا تفطيرولو اب اديس ابابا مقالن عريدوم بسم حزب تقراي زكاتو زلو بوليتيكنياتات كمون اب تقراين عفارن عريدوم برت زوطاوطو زلو تغارو حيلታት تقراي اب قصالي تسفا عبي عنقفاتن ناب زفطر كوينات كياتو الناسكو يركبو بفلاي حدحدوم اصورات وديروم كتخوسو تداليوم زلو عطقات تغارو ابي تاريخ تግራይ ካብ ዝተመዝገቡ ውጋት ሕድሕድ ሓደ ከይኸውን ስጋት ብዙሓት ተጋሩ እዩ ኣመንጎ ራእስታት ኣሉ ላባነጋን ሓጎሰን ዝተኻየደ ሕድሕዳዊ ኩናት ንኽልቲኦም ተጋሩ ራእስታት ዘጥፈአ ጸሊም ታሪኽ ተጋሩ ተገይሩ ከም ዝቁጸር ይፍለጥ እዞም ኣብ ትግራይን ዓፋርን ዓሪዶም ዘለው ደቂ ሓንቲ ኣደ ዝኾኑ ተጋደልቲ ነቲ ታሪኽ ከይደግምዎ ካብ ብዙሓት ፈቱ ተዓዲ ለበዋታት እኳ ይወሃብ እንተሎ ዛጊድ ሰማዒ ተረኸበን ወይ ከፈተኽ مختنا قصليو تحدوسان مختنا كقصليو ابي تግራይ አንጸላልዩ ዘሎ ሓደጋ በአጋዘይ ኢለንት ኮይኑ ዝኸፈ መወዳእታ ከይህልዎ ስጋቶም እና ገለጹ ዝርከቡ ብዙሓት እዮም ካብቶም ክስዕቡ ዝኽእሉ ሓደጋታት ድማ ቅድም ክብል ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣባላት ሓይልታት ጸጥታ ትግራይ ጀሚሮም ዝነበረ ሰልፊ ናብ ዓርሰ መክፈፋል ኣቕኒዑ ውሽጣዊ ምግምማዕ ከይስዕብ ዝፈጠረው ስጋት ይጥቀስ እዚ ኣብ ትግራይ ምስ ዘሎ ሓፈሻዊ ኩናት ናይ ዘይምላይ ሃዋህውን ዝተኣሳሰር እዩ نتي ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካውን ማሕበራውን ቅልውላው ጉልባብ በመግባር ካልኦት ወገናት ኢዶም በመታው ነቲ ኩነታት ከየጋድዱ ስጋት ዝሓደሮም ውን ይርከቡ መንግስት ፌደራል ዕጡቃት ኣምሓራ ኤርትራ ወዘተ ካብቶም ግዳማውያን ሓይልታት እዮም እቲ ኣብ ሸውላ ለዘሎ ግዝያዊ መምሕዳር ትግራይ እታ ዘላቶ ዓቕሚ ተቃቢጻ ከይፈርስውን ስጋት ኣሎ ኣብ ትግራይ ዘሎ ሕወሓት ዝፈጥረሉ ጽዕንቶ ኣዝዩ ዕዙዝ ከም ዝኾነ ተራእዩ እዩ እቲ መምሕዳር ቅጣይሽ እጃም ዘለዎ መንግስት ፌደራል ከዓ ብኻሊእ ገጽ ይጎቶ ስለ ዘሎ ካሊእ ፈተና ዝኾነ ይመስል ኣብ ትግራይ ዝርከቡ ተቃውምቲ ውድባት ድኽመት እቲ መምሕዳር ካብ ምግዋሕ በተወሳኺ ካብ ተለጣፍነት ሕወሓት ክርሕቕ የቕርብኦ ዘለዋ ለበዋን ነቐፌታን ካሊእ ጽዕንቶ ዝፈጥር ኩነታት ኮይኑሎም ውዕሊ ፕሪቶሪያ ብቕልጡፍ ምትግባር ዘላቐ ሰላም ዘስፍን መረጋጋዕ ፖለቲካዊ ኣፈላላይ ብዘተ ምፍታሕ እቶም ተፈላልዮም ዘለው ሓይልታት ጸጥታ ብዕርቂ ናብ ሰላም መምጻእ ኩሎም ውድባት ዘሳተፈ መረጻ መክያድ ከም መፍትሒ ገይሮም ዘቐምጡ ኣካላት ዘለው እንትኾን ኩሎም ፖለቲከኛታት ኮኑ ኣዘዝቲ ሰራዊት ንህዝቢ ትግራይ ተገዛእትን ቀዳምነት ዝህቡን እንትኾይኖም ጥራሕ ዝሓሸ ነገር ክመጽእ ይኽእል እዩ ዝብል ተስፋ ኣለዎም ነገራት ከምቲ ዘለውዎ ብህልኽን ትዕቢትን እንትቐጽሎም ግን ሓድሽን ዓናውን ግርጭት ክጅመር ይኽእል እዩ እዚ ከም ብሓድሽ እንተተጀሚሩ ድማ እንታይ ከስዕብ ከም ዝኽእል ቅድሚ 5 ዓመታት ዝተጀመረ ኩናት ምልስ ኢልካ ምዝካር ጥራሕ እኹል እዩ